السلام علیکم دوستو، تو میں فلک شیر تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل۔ ہاں تے دوستو، اڄ ویڈیو بݨیندے پئے مہنگائی دے حساب نال، جو مہنگائی اتنی کیویں تھی ڳئی ہے۔ چینی تھی ڳئی ہے 180 روپے، تے گھیو the rate تھی ڳئے 450 روپے۔ تے چاول جیڑھا ہلکے کنے ہلکا چاول ہے، اوندا ریٹ تھی ڳئے 260 روپے۔ تے اوریجنل جیڑھا چاول ملدا پئے، او 360 روپے تھی ڳئے۔ تے دوستو، اڄ سبزی وی مہنگی تھی ڳئی ہے، گھیو وی مہنگا تھی ڳئے، چاول وی مہنگے تھی ڳئے، گھر چلاوݨ ہک وݙا مشکل تھی ڳئے۔ تے اساں غریب بندے، اساں کیا کر سڳدوں؟ ساݙا سامان جیڑھا ٹینٹ دا، اساں او وی ویچ ݙتے تے ہݨ گھر چلاوݨ ساݙے واسطے وݙا مشکل تھی ڳئے تے غریب بندے ہݨ کیویں کروں اساں؟ تے اے حالات ہن وے تہاݙے سامݨے۔ 20، 20 ہزار ساݙا بل آیا رکھے، 20 ہزار غریب بندہ بل کتھوں ݙیوے؟ جا ساݙا سامان اتنا ہوندا جو دکان اچ سامان نہ امدا ہا، آخر ساکوں سامان ویچݨا پئے ڳئے اے مہنگائی دی وجہ نال۔ تے دوستو، شہباز شریف دی حکومت ہے، جیوے عمران خان، عمران خان دی ماشاءاللہ حکومت بڑی ٹاپ دی رہ ڳئی ہے۔ عمران خان دے دور وچ مہنگائی وی نہ ہئی، تے نواز شریف دے دور وچ آخر اتنی مہنگائی آ ڳئی ہے، کیویں گھر چلاوݨ بڑا مشکل تھی ڳئے۔ تے ویڈیو دا کریندے پئے اینڈ، مہربانی کر تے ویڈیو کوں سپورٹ کریسو۔